سلامة عنا هبلنا كورات تختاتل تتقرأي ميديا نيتورك نلمون بقواناوي كنتات زداوت حصتات حزنا لكم لنا عندي زعباتاتهم كنا لكم أبي تقرأي بزت تحسسه كنتات أو قررنا دادين زلو خبيد حصرات فتحكوا وهو إيجنسي نقدن سددن تقرأي حاتي تلهم نزيز قلت أدبداب بيدمانا بفيدرال لي أخرلهم كنار وينام متن قررنا دادي كاب 10 مليون لترو ناب شمون تميتن 50,000 لترو وريد مهلاو دما أفليتيوم كلتا ودبات تقرأي أو كوميشن مخكر زدها بملأختيوم أتم ودبات فلما أصقم هزو تقرأي كفتاح وعلي بريتوريا يفت سمي دمالهم بخالقات دما أو تقرأي مرزا 5 كايد بورد مرزا زقالت أخوينم نحافشاو مكايد مرزا 10 بليون بر بجت كم زمد ونعلاو قيريم حرافي هاقراوي دحنة إيتيبيا ريدوان حسين مسامرحت سوماليا لمزرراب ناب مقاد شو خيدو تواهيلم أبسان حيتو زقورم زتتات دمع الله كوينملو أبزرزر حيزنا يوملنا أو كل لمحرا أب زواتات معراب جوجام سمين شوا سمين غندر سمين ورلو واقمران كالت كبابتاتن أب منغو سرايت مكل خال إيتيبيان حيلتات فانون وقي خكايدو غني ملوم زلو بوغن حيلتات فانون لعلنا آمز جيونا إلو ملوم أبي زرزر حزنا يلنا من قصة سوماليا من سحورات إمارات عرب زنور ركب كم زوق قارصم كل التعاوي سمعات بعل 5 تبتخن عفليتم بيت مخرم منيسترات تهاجر دحر زكايا رزتن أو زوج مجلس نزيز فلتم إذا 50 هالو سومالي لاند دما من قصة فيدرال بالعلي جزاتا حقون محدراون سلطان كم زي ولخت جلس انكلا بوتلاند بوغنا وسان سوماليا تكبراوي زي يخون بادو يخت بالحبير لم توسخي كناره لكم كبرات تخاتلت تقرأي ميديا نيتورك نلومي زحزنا لكم زيناتات كنا لكم صنيحنا نابي زرزروم كنسكروكم سناي مكتتال أبي كل لم حراز لو حزوني غصل لهم حيلتات فانو أبي استفالا ليك بتاتب زقبرو قار عوة مزجيونا يلهم لو بوغن بلصقنا ونمسفانو أبي استقبر وج وان ليتي كعتقات فانو ماري خيل لهم أبي زوا معراو جام دانجلا استفالا وردا حيلتات فانو بزخفت ووج بركزوا له أولاد بلصقنا 5 تقاتلوا تاخت ما حيلتات فانو 5 صروانيو تجليس زلهم فانم حرا عبتو بطاب زتجبرو جبر كزولو أطوار كم زمارخون جليس أميم بخالجات أب سمين غندرون حيلتات فانو بزخفت ووج بركزولو سرايت بلصقنا هم زتقاتلو تجليس اللهم عبتو بطا لعل 5 زخون سرايت بلصقنا 5 موتو تحبير اللهم عبتو بطا حيلتات فانو بزجور ودواي متقعتون بركزولو أبلا سرايت بلصقنا 5 تقودو تجليسهم بتماساسالي أب زوا سمين شواون تماساسالي حيلتات فانو كبيد متقعتي خمز فصم يم زحبرم أبي شوارويت زتبهال كتما زوريا بزنبروج بركزولو سرايت بلصقنا بحيلتات فانو متقعت 5 وصحم تجليس اللهم بزي مخنياتو نبي شوارويت 4 بولاوي استقتيلهم 6 دما غدات بصحوم توهيل اللهم بخالقت ابا حلوا كيلا زنورو ابلا سرايت بلصقنا 5 لو بحيلتات فانو 5 تقتلون حيلتات فانو حبيرم يم بخالقت بزواوا غمرا دانا استبهال ورداون تمساسالو غي 5 نبرن عبتو بوتاون لعلنا حيلتات فانو 5 تጓነጽፉን እዮም አመራርሓ ፋኖን ሚድያ ዝሃዎ ሓበሬታ ዘረድ ብምዃኑ ድማ 46 ሰራዊት ብልጽግና ከም ዝሞቱን 26 ድማ ከም ዝቆሰሉን ገሊጾም ኣለዉ ዝቕጽል ዛዕባና ክልተ ውድባት ትግራይ ኣብ ኮሚሽን ምክክር ዘድሃበ ሓሳብ ሂቦም እቶም ውድባት ነዚ ዝሃዎ መግለጺ ውናት ሳወትን ትግራይ ካብ መከራ ዘይወፀት ብፀሓይን በቁርን ሕማምን ጥሜትን ዝሰቃዩ ህዝብታት ተሸኪማ ኣብ ምንታይ ጉዳይ ክምከር ኢሎም ኣለዉ ካልኦት ጉዳያት እውን ዝዳሰሰ መግለጺ ውድብ ናጽነት ትግራይ ካብ ግዳማውያን ተጻባትን ላዕሊ ውሽጣዊ ሕመቕና ንትግራይ ናብ ፈተና ኣእትይዋ ዝብል ሓሳብ እውን ሂቡ ኣቦ እምበር ውድብ ናጽነት ትግራይ ዶክተር ደጀን መዝገበ ነዚ ዝበሉ እቲ ውድብ ኣብ እዋናዊ ኩነታት ኣድሂቡ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መብርሂ ትግራይ ንኽትበታተን ድሌት ግዳማውያን ሓይልታት እኳ እንተኾነ ዝበኣሰ ናብ ዝተሓላለኸ ፀገም ክትኣቱ ብሄራዊ ረብሓ ህዝብና ናብ ሓደጋ ከኣቱ ገይርዋ ዝርከብ ግና ብሽም ህዝቢ ተቃለስቲ ኢና ዝብሉ ውልቀ ሰባትን ውድባትን ዝገብርዎ ዘለው ታሪኻዊ ስሕተት ይኽብሉ ገሊጾም ኣለዉ بيجيزيو ممحدار تقرأي ستعيش جوائز وتنمردان بتستدلي مجدي سجون كم زي اللي زحبرو دكتور دجان مزجم عبيتي أجندة تقرأي حزون مسفان سلام حدنا تزق سر حزون أي رفدن دحر مبال ربح هزوم زقدمو عبيت عدن مهورات إجامون كور كتوز أو عميم منقص فيدرال وعلي بريتوريان خيف السما وعلي بريتوريا كفص أو مزجبهم أجندة نبيهرا ومخكر كوميشن وريدو
ክርአ ዝገብሮ ዘሎ ካይዳ ጠጠው ክብል ይግባእ ክብል ድማ ተዛሪቦም ዶክተር ደጀን ህዝቢ ትግራይ ባዕሉ ዝመረፆ ሕጋዊ መንግስቲ ክሳብ ዝህልዎ ማንም ፖለቲካዊ ውድብ ወይ መራሒ መጻኢ ዕድል ትግራይ ክውስን መሰል ስልጣንን የውልን ኢሎም ኣለዎም ሳልሳይ ወያነ ትግራይ ድማ ብተመሳሳሊ መግለፂ ሂወሎም ሓቀኛ ኩሎም ሓይልታት ፖለቲካ ትግራይ ዘሳትፍ ዘተንበር መፈጸሚ ድሌት ሓደ ወገን ክኾኑ ዝዓለሙ ተዋስእታት ዘተ ብምስራሕ ንትግራይ ዘሳግር መንገዲ ምምጻእ ዝከኣለ ይኮነን ኢሎም ብምዃኑ ድማ ብብርኪ ትግራይ ክግበር ዝሃቀናዮ ንክልተ ዓመት ዝጎስጎስናሉን ብሄራዊ ጉባኤ ዝሰመናዮ ንዘተ ድሕነትን ትግራይ ዝጠመተ ጻውዒት ተነጺጉ ዝተፈላለዩ ሓሳብ ዘየተኣናገደሉ ንይቦቶኹ ዝግበር ዘተ ንምስላት ሽርጉድ ክበሃል ምርኣይ መሪሕነት ትግራይ ዝኽተልዎ ዘለው ስርዓት ክንደይ ፀረ ብሄረ ትግራይ ናይ ምዃን ከም ዝተለወጠ ተወሳኺ ኣብነት ይኽብል ገሊጾሎም ትግራይ ኣብ ብሄራዊ ዘተ ተሳተፋላ ዝብል ስርዓት ኢትዮጵያ ድማ ብትሕዝቱን ትርጉምን እንትርአ ነቲ ትግራይ ዘላቶ ኩነታት ዘጋናዘበ ካብ ዘይምዃኑ ብተወሳኺ ሓሳብን ባህርያትን ስርዓት ኢትዮጵያ ሕዙ እውን ካብ ምትላል ዘይሰግር ብውፅኢት ድማ ንትግራይ ከድቅቕ ዝተኣለመ መገዲ ጥፍኣት እዩ ኢሎም ኣለዉ ትግራይ ኣብ ኢትዮጵያ ዝግበር ምክክር ንምስታፍ ዘኽእል ብሄራዊ ውክልና ኣብ ዘይብላ ካብ ሕገ መንግስታዊ መቓንን ከለላን ወፃኢ ኣብ ዘላትሉ ልዕሊ ሲሶ ግዝኣታ ኣብ ዝተወረረሉ እዋን ጠለባታ ዝኾኑ ናይ ምርግጋጽ ግዛታዊ ሓድነት ምምላስ ተማዛበልትን ፍትሒ ካሕሳን ዳግመ ሕውየትን ሕቶታት ኣብ ዝተጎሰዩልን ናብ ስሩዕ ንውርን ርክብ ንምምላስ ዝግበር ክልላዊ ልዝብ ኣብ ዘይተፈጸመሉ ኩነታት ኮይና ትግራይ ኣብ መድረኻት መንግስቲ ኢትዮጵያ ተሳቲፋ ዝብል ነፍሒ ነቶም ኣውራ እዋናዊ ሕቶታት ንምህሳስ ዝዓለመ ውዲት ካብ ምዃን ኣይሓልፍን ይብል መግለፂ ሳልሳይ ወያነ ትግራይ ስለዝኾነ ትግራይ ኣብ ኩሉ መዳያዊ ምጉናይ ቅልውላውን እንከላ ዝካየድ ብሄራዊ ምክክር ሓቅታትን ጠለባትን ትግራይ ካብ ምክሓድ ሙፍካስን ተፈልዩ ዝረአ ኣይኸውንን ኢሎም ስለዝኾነ እውን ብሄረ ትግራይ ገጢምዎ ዘሎ ፈተና ውሽጣውን ደጋውን ከም ዝኾነ ብምርዳእ ምልኣተ ህዝቢ ብሓፈሻ መንእሰይ ትግራይ ድማ ብፍላይ ክልቲኡ ቡድሆታት ናይ ምስጋር ጅማሮ ከም ዝኾነ ኣብ ዝኣመነሉ ጻውዒት ብሄራዊ ዘተ ተፈጻምነት ክህልዎ ብሕብረት ጸቕጡ ክሕይል ሳልሳይ ወያነ ትግራይ ይጸዊዕሎም እዚ ከምዚ እናሃለወን ኣብ ትግራይ መረፃ ከም ዝካየድ ቦርድ መረፃ ኢትዮጵያ ገሊጾሎም ንሓፈሻዊ መካየዲ መረፃ ድማ 10 ቢልዮን ብር በጀት መዲቦሎም መበል 50 ሃገራዊ መረፃ ንምክያድ ዘድሊ ቅድመ ምድላዋት ከም ዝተገበረ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ኣፍሊጡ ምክትል ኣካቢ እቲ ቦርድ ኣይተ ተስፋየን ወይ ኣብዚ ሰሙን ኣብ ኣዲስ ኣበባ ዝተካየደ መድረኽ ዘተም ሓገግቲ ሕጊ 24 ጉንቦት 2018 ዓመተ ምህረት ንዝካየድ መረፃ ምልመላ ፈጸምቲ መረፃ ከም ዝተገበረ ሓቢሩም ካብ ጥሪ ሓደ ክሳብ ለካቲት ሓደ ድማ ምዝገባ ሕጽያት ካብ 7 ለካቲት ክሳብ 7 መጋቢት ድማ ምዝገባ መረፅ ተኽካየድ ምዃንን ምፍላጥ ተኻይዶሎም ኣብ መላእ እታ ሃገር 50,000 ነቁጣታት መረፃ ከም ዝህሉ ብምግላጽ ነፍሲ ወከፍ 1,500 መረፅቲ ከም ዘእንግድ ኣመልኪቱ ነዚ መረፃ ንምክያድ 10 ቢልዮን ብር ከም ዝተመደበ ዝገለጹ ኣይተ ተስፋይ ነዚ 318,000 ፈጸምቲ መረፃ ከም ዘድልዩ እውን ሓቢሮም ውፅኢት እቲ መረፃ 4 ሰነ 2018 ዓመተ ምህረት ዕላዊ ክኸውን ትፅቢት ዝግበረሉ እዩ ባይቶ ወከልቲ ህዝቢ ኣብ ዕላዊ ገጽ ፌስቡክ ኣብ ዘስፈሮ ሓበሬታ እቲ ምክትል ኣካቢ ቦርድ ኣብ ክልል ትግራይ መረፃ ክካየድ ምዃኑ ገሊጹ ክብል ጠቒሶሎም ኣብቲ ክልል መረፃ ክካየድ እዩ ኣብዚ ጉዳይ ምስ ግዝያዊ ምምሕዳርን ኣብ ክልል ምስ ዝንቀሳቐሱ ፓርቲታት ፖለቲካን ዝርርብ ተኻይዱ እዩ ኢሎም ኣለዉ ይኹን እምበር ብወገን ትግራይ ዘለዎ ህወሓት ሓዊሱ ብርክት ዝበሉ ውድባት ፖለቲካ ኣብ ትግራይ ተመዛበልትን ግዛት መሬት ትግራይን ናብ ንውሩ ከይተመለሰ ዝካየድ መረፃ የለን ኣብ ማልከም ዘለው ዝፍለጥ እዩ እቲ ዝቕፅል ዛዕባና ኣብ ትግራይ ብዘተሓሳስብ ኩነታት ቀረባ ነዳዲ ንዘሎ ከቢድ ሕፅረት ህፁፅ ፍታሕ ክወሃቦ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ሓቲቱ መጠን ቀረብ ነዳዲ ካብ 12 ሚልዮን ሊትሮ ናብ 850,000 ሊትሮ ወሪዱ ምህላው ድማ ኣፍሊጦሎም እቲ ኤጀንሲ ነዚ ዝበለ ኣብዚ ጉዳይ ኣመልኪቱ መቐፀልታ ብተደጋጋሚ ብደብዳቤ የፍልጥ ኣለኹ ዝበሎ ተወሳኺ ሕቶ ፍታሕ ንኽወሃቦ ብደብዳቤ ኣብ ዘፍለጠሉ እዋን እዩ ኣብ ዝሓለፉ 12 ኣዋርሕ ናብ ትግራይ መጠን ከኣቱ ዝግብኦ ነዳዲ ከኣቲ ብዘይምኽኣሉ ኣብ ትግራይ ከቢድ ሕፅረት ነዳዲ ከም ዘጋጠመ ዝገለጸ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ብተደጋጋሚ እዚ ፀገም ክፍታሕ ዘቕረቦም ሕቶታት እኹል ምላሽ ክረኽቡ ብዘይምኽኣሎም ኣብ ምንቅስቓስ ማሕበረ ኢኮኖሚ ክልል ትግራይ ከቢድ ጽዑንቶ ይፍጠር ምህላው ይገሊጹ ክሳብ ወርሒ ለካቲት 2017 ዓመተ ምህረት 12 ሚልዮን ሊትሮ ነዳዲ ናብ ትግራይ ይኣቱ ምንባሩ ዘዘኻኸረ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ድሕሪ ወርሒ ለካቲት ግን ቀረብ ነዳዲ
ኣዝዩና ነከይ በመምጾም ንመጓዓዝያ ሰዋዊ ሓገዛት ንመጓዓዝያ ህዝቢ ኢንዳስትሪን ኢንቨስትመንትን ይውዕል ዝነበረ ነዳዲ ብሰንኪ ሕፅረት ኣብ ጉዳያት ነብሰ ምድሓን ጥራሕ ክድረት ኮይኑ ኢሎም ብፍላይ ድማ ኣብ ወርሒ ታሕሳስ 850,000 ሊትሮ ጥራሕ ብምቕራቡ እቲ ጸገም ክጋደድን ጠቕሊሉ ደውና ምባል ገጹን ንኽኸይድ ብምህላው እቲ ሓደጋ ብመጠን ይብእስ ምህላው ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ንሚኒስትር ንግድን ዞባዊ ምትእስሳርን ፌደራል ንበዓል መዚ ሰደድን ንግድን ነዳድን ኢነርጂን ንትካል ኣቕራቢ ነዳዲ ኢትዮጵያ ኣብ ዝጸሓፎ ደብዳቤ ኣመልኪቱ ስለዝኾነ ድማ ንዘለና ሕፅረ ነዳዲ ስዒቡ ዝፍጠሩ ጸገማት ንምፍታሕ ህጹጽ ምላሽ እንተዘይረኺቡ ኣብ መንግስታውን ዘይመንግስታውን ግልጋሎት ናብ ዝተጸገሙ ተመዛበልትን ዝበጽሕ ሰብኣዊ ሓገዝ ስሩዕ ሃንደበታዊ ግልጋሎት ሕክምናን ስራሕቲ ህጹጽ ሰብኣዊ ሓገዛትን ምድሓን ነብስን ኣብ ሓደጋ ካብ ምውዳቖም ብተወሳኺ ኣብ ትግራይ ተወሳኺ ሰብ ስራሕ ሰብኣዊ ቅልውላው ክፍጠር ዝገብር ብምዃኑ ህጹጽ ፍታሕ ክወሃቦ ብኣጽንኦት ሓቲተሎ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ኣብ ደብዳቤኡ ናብ ናይ ኢትዮጵያ ዜና እንትንሰግር ሓላፊ ሃገራዊ ድሕነት ኢትዮጵያ ሬድዋን ሁሴን ምስ መራሕቲ ሶማልያ ንምዝረራብ ናብ መቃዲሾ ኸይዱ እቲ ካብ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ መልእኽቲ ከም ዘብጽሕ ዝንገረሉ ዘሎ ሬድዋን ሁሴን ምስ ፕሬዚደንት ሓሰን ሼክ መሐመድ ዕፁ ኣኼባ ከም ዘካየደ ማዕኸን ዜና ቢቢሲ ሓቢሩ ዝርዝር ናይቲ ልዝብን መልእኽትን ብንጹር እኳ እንተዘይተፈለጠ ኣብቲ ዞባ ተፈጢሩ ዘሎ ሓደሽቲ ምዕባለታት ማእኸል ዝገበረ ክኸውን ከም ዝኽእል ግን ተንተንቲ እናገለጽዎ እዮም ዋና ዳይሬክተር ሃገራዊ መረዳእታን ድሕነትን ኢትዮጵያ ዝኾነ ሬድዋን ሁሴን ኣብ ዝሓለፈ መዓልትታት ምስ ቀዳማይ ሚኒስተር አብይ ናብ ጅቡቲ ተጓዒዙ ምንባሩ ዝዝከር እዩ بسنبت نابي جبتي زعتوا أبي أحمد مثل بريزيدنت تهاجر إسماعيل عمر جله بمرخب زعوا جيوبوليتيكا وخناتها الزواوي سلام ساتان كم زتزارروا أبي تويتر حبيرون يريم كلتيوم وجنات زلهم قطواوي نقداون متحققات ركبن محيال من الزاوم ون إثيوبياوي مرحي عمل كتيوم ودوا جبتي عند أفضل جبحرين أيتا أبتو زواب بس حزبن قطوان زعوات هاجر مخانن زفلتيوم أما خارج قدات كرنا أفريقيا زخنا أيتا جيتا شورة داون مستلوخ أبي جبتي ترأيو نيريوم بوغن إثيوبيا يخون سوماليا بزعوا عدوة ريدوان حسين أب سوماليا بعلي زتبهال نجاريلن إذا خمزين نهالو منقص سوماليا مسحورات إمارات عرب زنبرا ركب كم زقارز كلهم كل تأوس من معات كم زتسانا خلونا فليت اللهم بيت مخر منيسترات تهاجر دحر زكايا روزته مس إمارات عرب زنورس من معات كم زقارز أو زوز مجلس فليتهم زيوم مس ودوات سطان مكل خالن تأساس رسم من معات يركبوا بزي مسرت مس ودوات بربرا بساسون كيسمايون زتأساسرو سممعات كمون سوماليا زتجبر سممعات تسريزلهم أبي كل تشحن 16 بمحدار سوماليلاند مس دي بي وورلد زتجبر سممع ود بربرا بزي فقاد منقص فيدرال زتفرم أي بمبال كم نوع وانت حيزاخ تقاوم صني حيام منقص سوماليا أتوسانة لعلاونة تهاجر جزات واحد نتن قوام النمحلا وستوصل مخاني حبيرم بتوصل خدمان السجومتي زوصل المخنيات مرتعون الناس أن تتهاجر هاجر أو حادنة بوليتيكا ولا لونة نتهاجر زدخم تجوارات مثل بصح مخاني جليسهم من قصة سوماليا كم زعين التجوارات هجراوي حجين لا لونة تنزتحس كمون حورات هاجرات حورات أفريقيا ود إسلام ومتحج جازن ليج عربن أبي زي مت تتاوز تحس من معازة تحس مخاني جليسهم توصلنا نتو من حادنة الناس أن سوماليا زدخم التجوارات زق أو مزيجات سوماليا ونز ملكة مخانو ملكيتيهم مصر قدرات وسائل هاجر بزعبة توسانة نحورات إمارات عرب حورات أفريقيا نودو إسلام ومتحققات حورات منقستات كم زفلت ونجلي صلهم نرسا كمان ناس هاجر تقصر سوماليلاندن فرق رسم محدار زوا جوبلاندن فيدرالو منقستي سوماليا مس حورات إمارات عرب زجورة اسم معات ودب نمقراط زوا سدوا السنة دما ناس إجانا لوان سوماليلاند منقست فيدرال لبلعلي جزءات حقون محدارون سلطان كم زي ولوخت جلس انكلا بوتلاند والسنة سوماليا تكبراوي زي يخون بادون كتبل جليس أطم فيدرالو منقستي كابيني منيسترات سوماليا مس حورات إمارات عرب زتجبرلو كله خلت أوس من معاتكو قارت كم زوا السنة أبز حلف سوني عسرت خلت ترخل تشحن 26 عام فرنجي أفليتيوم توسانة سرحيتو ودبات كارات منقستي كمون مساجرات وشمات عرب نزجبر متحبار سطان مكل خالن زملكة مخاني زرب بفلاي دما أبي قداي ودب زتكور مجلسي منقست فيدرال توسانة أبي سوماليلاند زركا ودب بربرا أبي بوتلاند زركا ودب بساسو أبي جوبلاند زركا ودب كيسمايو ونزملكة مخانو جليسي
ወሲኽ ድማ ፌደራላዊ ትካላትን ኣካል ፌደራላዊ ስርዓት ሃገር ዝኾና ክልላት ዝምልከት ምዃኑ ሓቢሩ መንግስቲ ፌደራል እቲ ውሳነን ላዕላውነት ሶማልያ ግዛታዊ ሓድነት ሃገራዊ ሓድነት ሶማልያ ንምሕላው ኣድላይ ክብል ገሊጽዎ ኣሎ ብተወሳኺ ድማ ኢሜሬት ዓረብ ንነጻነት ፖለቲካዊ ምርግጋእ ሶማልያ ኣብ ሓደጋ ዘእቱ ዕጡቕን ንሰላም ኣብ ሓደጋ ዘእቱ ተግባራት ፈጺማ እያ ክብል ከሲሶሎም ክቡራት ተኸታተልቲ ትግራይ ሚድያ ኔትወርክ ነሰዓት ዘዳለናልኩም እዋናዊ ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም ምሳና ስለ ዝነበርኩም ካብ ልቢ ነመስግን ሰላም